وقفنا بدرسنا البارحة في غزوة ذي الحشيرة أو ذي الحشيرة يبقى اسمه سستين خطرة علم أهم أنا بقول ذي الحشيرة مصغر منه بشير ذي الحشيرة من بارد ويبشر منه دمو ذي الحشيرة من بارد لالو المهم يبقى اسمه يسولاي يتكهد زمن ومالون ناقة بنادي سريان رضوان فبدل بسيطة سرايا رضوان يسويه بدل الكبرى كما تسطوا الناس وكما كان يطابقي يتكسطوا سرايا رضوان سدست الفا لهم سبعتنيا غزوة ذي العشيرة متبال غزوة الجالو في جماد الأولى وجماد الآخرة سنة 2 من الهجرة يجي جماد الأولى مجرش عليه كجماد الأولى مجمرة كجماد الأولى مجرش عليه كجماد الآخرة مجرش عليه المجمرة لا يتكسرتنا ماله أولتم كأولتم لا يتجنج ስለዚህ አሉሲየ ለጽናው የሚካለፉት ይባላል አንዳንዶቹ ዙሩ ሸይራ ጁማድ الأولى ላይ ናት ሲሉ ሌሎቹ አይደለም ጁማድ الآخرة ላይ ናት ይላሉ የሰውየ ግን ጀምዕ ሲያደርጉ ምን ያደርጉ በአኺር ጁማድ الأولى وأوائل ጁማድ الآخرة ለዚህ ነው የሚካለፉት ይላሉ ሁለተኛው ዓመት ላይ ሂጅራ الموافق نوفمبر وديسمبر سنة 23 و600 ميلادية هاي صفات خطأنا إنه نصاب 623 ميلادية አሁን ገዛው በፈረንጅ አቆጣጠር ኖቬምበር መጨረሻ ዲሰምበር መጀመሪያ ላይ ማለት ነው ሁለት ወር መካከል የተገኘው خرج فيها رسول الله صلى الله عليه وسلم رسول عليه الصلاة والسلام غزوة ذي العشيرة لا يوقف في 50 و100 في 50 و100 ويقال في 200 دليل قبل الثانية رواية صيغة التمريض من قانبهم ولتمتون عجهم يبالا من المهاجرين نزاع ولتمتون يتبالوا ويمتون سيتبالوا كلاتهم كمهاجروت ناتشو ناتم كمان تنبال ولم يكره أحدا على الخروج بموقعات لي معنهم عندهم مراس كجد رسول عليه الصلاة والسلام يفتقى يكتلج بلهم متوام سا مهاجروت ويدل متوام سا مهاجروت أسكتلو يدعو شيرا ودم يبال أكبابي وطو كمان وخرجوا على 30 بعيرا يعتقبونها يجد مطامسا وإلى 200 سوت 30 ብቻ ግመል ነበር ያለው የሚጋለም ማለት ያዕተቂቡና ማለት እየተተካኩ ይጋልባሉ አንዱ ይጋልባል አንዱ ይወጣል አዕቲቃ ማለት እነሱ መተካካት የወጡት ያዕተሪዱን ዒራን ለቁረይሽ የሆኑ የንግድ ግመሎች ከመካ ወደ ሻም እየሄዱ ነው መባል ወሬ ደርሷቸው ያንን መንገድ አቋርጠው ስለማ ማረክ ነበር የወጡት ይላል ذاهبة إلى الشام يعترضون عيرا لقريش ذاهبة إلى الشام يعتعير ولا شام እንግዲህ ሸቀጣ ከማምጣት ከመካ የሚወስዱት አለ እዛ ሻም ይሸጡና ከሻም የሚያመጡት ሸቀጣ አለ እንደዛ ከመካ ተንቀሳቅሰዋል መባል ሲሰሙ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ቅድም የተባሉትን ሙሃጅሮች አስከትለው ወጡ ያቺ ግድዛ ስለቀረባቸው ገንዘባቸው መውሰድ ይችላል وقد جاء الخبر بوصولها من مكة كمكة እነዚህ ግመሎች ጅዒል እንደተንቀሳቀሰች ወደ መዲና ደርሷቸው ነበር ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እና ለሰሃቦች ሪድዋኑላሂ ዐለይሂም وصول الزكاة مصدر من جماعة الفصل جمع من هنا أهم بوصولها ما بانفصالها طيب فيها أموال لقريش ذات شعير لاي يقريش جنزبوت جعلوا فبلغ ذا العشيرة رسول عليه الصلاة والسلام هنا النبوة درس النزار وتعمساه يرس متوسكت فوجد العيرة قد فاتته بأيام يمكن ذا ساعة من لهم يمكن يلزم طريق الاتصالات صعب من ስለዚህ ወሬው ከመካ ወደ ሻም እየሄደ ሲሆኑ ደርሷቸው ነበር
እሳቸው ተዘጋጅተው ዙል ሸይራ ያችን ግመል አዕትራድ ለማድረግ ሲደርሱ ተወሰኑ ቀናቶች አልፋለሁ ነው ወደ ሻም ማለት كنا قال لغزوة بدر الكبرى الموت بسبب هذه العير أي وهذه ساتون نقول هي العير التي خرج في طلبها حين رجعت من الشام يا الله الشام الله يشاء ليلا تريدون عرض الدنيا والله يريد الآخرة وتودون أن غير ذات الشوكة تكون لكم إن أنت عير اليوم تفلقوا الله لكم يتلقوا ليلا ስለዚህ አመለጠቻው ወደ ሻም ስትሄድ ስትመለስ እንግዲህ አሁን ልትፈለግ فصارت سببا لغزوة بدر الكبرى ለትልቂቱ ለታሪካዊ ዘመቻ بدر الكبرى በመባል ለሚታወቀው ዘመቻ ሰበቡና መንስኤው غزوة ذي العشيرة ናት ይላል እንግዲህ ስትሄድ አልፋለች ስትመጣ መጠበቅ አለባቸው ወደ ሻም መሄድ እርግጠኛ ስለሆነ ስንት ቀን እንደሚፈጅባቸው መቼ እንደሚመለሱ ያንን ስለሚያውቁ አካባቢውን ስትላ ስላረጉ ስትመለስ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደግሞ መልሰው ሊወጡ ነው طيب وكان خروجه صلى الله عليه وسلم رسول كمدينة يوقف نبأ في أواخر جماد الأولى ورجوعه في أوائل جماد الآخرة كمدينة يوقف جماد الأولى مالك أواكبات نبأ يتمدس ደግሞ جماد الآخرة فجذب مجمرة وأكباب نبأ على ما قاله ابن إسحاق صاحب السير ساتوا سفروا الناس ساتوا بالوا ضد نبأ ولعل هذه هذا الصواب هو سبب اختلاف أهل السير بتعيين شهر هذه الغزوة ذات العشيرة وذي العشيرة مثل قالوا غزوة ذي العشيرة جماد الأولى لا ينفرج ويس جماد الآخرة لا ينفرج يارو يتفعلف بمكنايته جماد الأولى مترشانا جماد الآخرة لا مجمرة كبابي سلوى مجنون يتفعلف بمكنايته إلى ثلاثة رسول عليه الصلاة والسلام يتفعلف صحابة الزر وقتو على تغنانيو يمرتو كلمة الفوال وده شعب ساتم يوم يتفق أحسن من عندنا يتسمى السراس الله سلسلكسو وفي هذه الغزوة عقد رسول الله صلى الله عليه وسلم معاهدة عدم اعتداء مع بني مدلج بني مدلج مقبالوا لمدينة ربي على القبيلة وتنبروا الناس قاع بنبري على معلم سممنا فالحموا على الليلة تستوصوا طونة أبو بكر مع رسول الله صلى الله عليه وسلم ومعهم عبد الله بن ربيع الدليل ومعهم عامر بن بحيرة ወደ ሂጅራ ሲሄዱ የደረሰባቸው ሰውያል ፈረስ ጋልቦ የደረሰባቸው ሰውያል የስቱ ሰውዬ ቀቢላዎች ናቸው በሙስሊም طيب سراقة ابن مالك ابن جوع ابن ما نقاله لنا المدلج يعشر انكر سراقة ابن مالك ابن جعشر درسوا ياياتو فرست ما نكفات ودكم إلى المهم كسوا ما سالتنا ليس سوية قبيلة وكانت بنو مسلم ولا سلموا يكسران أنبار عمر بخلافته ألبسوا تلبسوا وحلا قول الحمد لله الذي سلبها كسرى وألبسنيها قال كذا وكان قال قال فلذي سوية قبيلة وحلفائهم الناس قام يتسمعون سوچان ሌሎች ከነሱ ቀቢላ ያሉት እነሱም ስምምነት ተስማሙ የተመለሱት ይላል من بني ضمر ስለዚህ ማን ከስብን እዛ አካባቢ ያሉ ሰዎች እንግዲህ ረሱል ጋር አለይሂ ሰላቱ ወሰለም እኛም በሰው ላይ ተንበላና ሰው በእኛ ላይ ተንበላና እንደተናቆሩ እኛም አንተናቆሩ ስምምነት መፍጠር ራሱ ጥሩ ነው ምክንያቱም ሌላ ጠላትንም ስለማያሳልፉ ስለሚተባበቁ ይሄን ፈጥነው ተመለሱ واستخلف على المدينة في هذه الغزوة أبا سلمة ابن عبد الأسد المخزومية السن نوفل كارب أخوه من الرضاعة بلنا يا شباب الرسول عليه الصلاة والسلام يتبي وندمع جونه وعلى كده السنة الرابعة والثالثة على اختلاف مات فتزوج رسول الله صلى الله عليه وسلم ثم سلم
السنة الخليفة ذو العشيرة وذو العشيرة وذو العسيرة قالوا زمن رسول الله عليه الصلاة والسلام في وضوء مدينة لا السنة فتلا وكان اللواء أبيضا يقول سلك علامه نجم برمته وحامله حمزة بن عبد المطلب رضي الله عنه سلك علامه هذا رسول الله حمزة بن عبد المطلب أسد الله وأسد رسول الله قد تلسم على سيد الشهداء يبقى الليلة من الموت تلسموا شكرا الله ويتسوي في مدى لنا في غزوة اليوم إن شاء الله إيه سبعة تنيا غزوانات لنا وده سمن تنيا سرية نخلة مقبات يبوتا سمنا نخلة مالك فارغنيا قموا تمر الزاق مالك نفر المهم هون يبوتا سمنا بين مكة والطائف ومجد بوتا يسو سمنا سرية نخلة في رجب من الجنة سنة 2 هجرية الموافق يناير سنة 24 و600 ميلادية بعث رسول الله صلى الله عليه وسلم إذا صلى الله عبد الله بن جحش رسول الله عليه الصلاة والسلام عبد الله بن جحش يتسنى صحابي لا يزينب بن جحش والدم إيه مكبر نقلا عبد الله بن جحش ليلا عبيد الله مصغر على يده سوية والدم نسخن مثلا فنسخه وده حبشة هجرة كارك ونفر حبشة لا يمثل كرفال الفالة ليلا مشارك الله سنة الله يهنيه سوية لا ذكر له بعد الهجرة مدينة كل حبشة متصلون يموتوا ذا مدينة لا ذكر لهم هي عبد الله بن جحش كنا هون عملية لهم يسوع والدم زينب بنت جحش يلاقط نخلة ودم قلبه وكتب له كتابا وأمره أن لا ينظر فيه حتى يسير يومين أمير أرجوتا كتاب تسولتا كتاب تاشيغا دبدابيو ولكن كاساتها عندات كفتنا عندات كانوا بلو قال رسول الله صلى الله عليه وسلم طيب ثم ينظر فيه كذا بهالا ولكن كهذا بهالا معيت سلامتي كهذا بلو فصار عبد الله عند تبالو عبد الله بن جحش هذا ثم قرأ الكتاب ولكن كذا بهالا يعني رسول الله عليه الصلاة والسلام يصحاب لكن ويا أصحاب لكن الكتاب عنبه بعد يومين عند تبالو ولكن بهالا من فإذا فيه شانكو الزوست من الملال إذا نظرت في كتاب هذا إلى الرسول عليه الصلاة والسلام ين دبدابين يأيه جزء يكره جزء فامضي حتى تنزل نخلة بين مكة والطائف دبدابين يتقابل لهم ولكن كان بقوالا امضي مالك هيد مالك نخلة من بالوتاس كم تعرف درس يا بوتا دمو بين مكة والطائف عند بوتا نوع الرسول عليه الصلاة والسلام الزاهدة يعني تلقوه من دنيا فترصد بها عير قريش قريش عير اللهم لدقدي يتراك بمرج النسون تتبابك لمنا وتعلم لنا من أخبارهم يا قريشوችን ወሬ እንቅስቃሴያቸውን በደም አጥንተህ ትመጣለህ ተጋደላችሁ لكن قدر الله يشاء ሌላ ነው ሰዎች የሚያስቡት ሌላ ነው الله شاءنا كتاب القسم طيب فقال سمعا وطاعة يا رسولنا عليه الصلاة والسلام أبابا سمع لهم تادزال لهم نوم وأخبر أصحابه بذلك يعني كان قوله على يسوع في رسول عليه الصلاة والسلام من ذنب لا أصدقته على ما نكراته من ذنب رسول عليه الصلاة والسلام علىنا نجراቸውና وأنه لا يستكرههم إن أنتنا لا أسجد ما يفلق فمن أحب الشهادة فلينهض ومن كره الموت فليرجع يدين السوء أو الزاسين فاربون الشهادة حسنهم كاغنياتهم لما يتواجه سلاوه كان من رسول عليه الصلاة والسلام قاتل على الله
ሻሃዳ የፈለገ ንጋይ ይጓዛል አይ ሞት የፈራ ይመለሳል አስገድዳችሁ የረሱሉ ትእዛዝ ግን ነክላ የሚባል ቦታ ድረስ ሄደን የቁረይሾችን ዒድ ተጠባበቅና የነሱ ሙሪያት ተና ነው ማለት ያሉት وأما أنا فناهي እኔ እሄዳለሁ አልቀርም ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ሳልደርስ አልመለስም ነው فنهبوا كلهم ሁላቸውም እንግዲህ ቁጥራቸውን እስካሁን አልዘከርም አልሙሂም ሁላቸውም ይሄድ ስንት አለና የኛ አለ አስራው طيب غير أنه لما كان في أثناء الطريق من قد محاسيه بياله أضل سعد بن أبي وقاص وعتبة بن غزوان بعيرا لهما يتقولون تسمعوا بياله يكرر يلم قل محاسيه بياله من قال لا سعد بن أبي وقاصنا عتبة بن غزوان من بعض الصحابة ولد صحابة አንድ ግመል ነበር እየተራራቁ የሚጋልቡት እሱ ጠፍቷቸው ነበር ካና ያዕተቂባኒ ፈተከለፈ ቢጠለቢ ግመሉ ጠፍቷል ያን ግመል ለመፈለግ ሲባል እነዚህ ሁለቱ ቀሩ እንጂ ሌላ የቀረ የለም ይላል እነዚህ ሁለቱ ቀሩ ያን ግመል ለመፈለግ وصار عبد الله بن جحش السؤامر مالكم بمن معه حتى نزل بنخلته ذات بالو ቦታ በእነ ጣይፍ ወመካ ነፍላስ ከሚያርፍ ድረስ እስከሚሰፍት ድረስ ሄደ ይላል እንደተባለው ወደ ደርሷቸዋል فمرت عير لقريش ለቁረይሽ የሆነች ግመል አቢላ አለፈችባቸው በእነሱ تحمل زبيبا وقدما وتجارة ያቺ ግመል እንግዲህ የተጫነችው ብዙ ግመሎች ናቸው ግመል ማለት ማለት ለብዙ زبيب ማለት عنب እሸቱ عنب ይባላል ሲደርቅ ዘቢብ ይባላል ወደ ሻም ነው ወዱም ማለት ወጥ ማለት ነው ግን ያው የወጥ ዕቃዎች ማለት ነው ወጥ ተሰርቶ ለወጥ የሚያገለግሉ ለወጥ የሚጠቀሟቸው ቁሳቁሶች ማለት ነው ትጃራ ማለት ሸቀጣ ሸቀጥ ሰው የሚሸጥ የሚለወጥ እሱን ተጭነው በአብዱላህ ብን ጃህሽ ባለበት አለፈ وفيها يأتي الدم ومرات مع النبر الصوت قال عمرو بن الحضرمي من بال سوينا وعثمان ونوفل ابن عبد الله بن المغيرة يا عبد الله بن المغيرة لجوج وعندما ماتت مالتنا عثمان بن نوفل والحكم ابن كيسان مولى بني المغيرة الناس كلهم نزل المرض يدبقوا النزل مشركوش مالتنا መቸነ ሄደው ለና ለሸባብ የሄድ መቸነ መግቢያው ረጀብ ለና ረጀብ من الاشهر الحرم اشهر الحرم ሶስቱ ተከታታዮች ናቸው ብለና ረጀብ ብቻውን بين جمادى وشعبان اشهر الحرم شعبان ذو القعده ذو الحجه محرم ثلاث سرد وواحد فرد ይሄ ረጀብ አራተኛው ብቻ ነው በይነ ጁማዳ አልአኺራ ወበይነ ሻዕባን ነው የሚገኝ ጁማዳ አልአኺራ ተብሎ ረጀብ ነው ረጀብ ተብሎ ሻዕባን طيب ስለዚህ ሸህር الحرام ላይ ስለሆነ ሊመካከሩ ነው እሱ ምን ይልካል ነዛ ወመሎች መጡ የቁረይሽ ናቸው የቀረው ደግሞ ከረጀብ የተወሰነ አንድ ቀን ነው ተታዋቸው የት ሊገቡ ነው حرام ሊገቡ طيب فتشاور المسلمون تمكاكروا وقالوا نحن في آخر يوم من رجب الشهر الحرام كرجب مجرشا كان لا ينوص دقمو من الأشهر الحرام نوم سلايك قدية حرام بونا باتشو ورد نوام فإن قاتلناهم انتهكنا الشهر الحرام ذلك نقاتلاتشو يعني حرام يهون أمور قدن عطاء الرسم وإن تركناهم الليلة دخلوا الحرم ዛሬ ደግሞ እንታዋቸው حرم ይገባሉ حرم ከገቡ በኋላ ደግሞ የባሰ መጋደል መስና ይቻላል ወይም دخلوا الحرم ማለት አገራቸው ይደርሳሉ ማለት ነው በዛ በኋላ እነሱ ማግኘት እንደዚህ በሚል ተመካከሩና ثم اجتمعوا على اللقاء
ተስማሙ የሆነ ይሁን እነሱ የሰሩት ብዙ ሴራና ደባ ስላለ ብዙ ወንጀል እኛ የሆነ ይሁን ዛሬ እነዚህን ሰዎች መልቀቅ የለብንም አሉና እነሱን መገናኘትና መዋጋት አለብን በሚለው ላይ ተስማሙ فرمى أحدهم عبد الله بن جحش قال سوج عندنا ورماه عمرو بن الحضرمي فقتله ذاك مرض في كبار قريش وتنجمل ممر عمرو بن الحضرمي نفر السن قصد ورنا قتل وأسروا عثمان والحكم عثمان أن حكما ما ربط وأفلت نوفل عملت أردت نفر أن تقتل عندي وطاملته ولت تمرد ثم قدموا بالعير والأسيرين إلى المدينة ولت مركنيانا يأتين جمالوቹን እየነዱ ወደ መዲና መጡ عبد الله بن جحش وقد عزلوا من ذلك الخمس مسلم ይባላል የሚወጣ እሱን ለይተው አስቀምጠዋል ይላል وهو أول خمس كان في الإسلام መጀመሪያ خمس የተገኘው በሰሪየት عبد الله بن جحش ነው وأول قتيل في الإسلام لمن نبارة يتقتل مجمرة عمر بن الحضرمي نبيل وأول أسيرين في الإسلام مركونا من مجمرة في النزل عثمان الحكم زامن الناس بسوا عنكر رسول الله صلى الله عليه وسلم ما فعلوا يسروا تنكر رسول عليه الصلاة والسلام قالوا وقال ما أمرتكم بقتال الشهر الحرام رجب لا يكون تقالدوا عنه ዛህድና ወሬ አጥምታችሁ ወሬ ንገሩኝ ነው እንጂ ተጋደሉ አላልኩም አሉ وتوقف عن التصرف في العير والأسيرين እነዚህ የተማረኩ ሁለት ምርኮኛዎችና እነዛ ደግሞ የመጡ ግመሎች እስከ ጭነታቸው ነው የመጡት እነሱን ላይ ተሰሩፍ ከማድረግ ወቆም ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አላህ ካላዘዛቸው በራሳቸው ስለማይሰሩ ተወቁት አረቡ ዝላይ ካፋሮች እንግዲህ ፍርሳ አጋጣሚ ያገኙ እነሱ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ሰው ሐረም ለመግደል ወስነዋል ሙሃጂሮችን አባረዋል ያልሰቡት ሴራ የለም ያልሰቡት ታዕሊል የለም ለሙስተዳዓፎች እነዚህ ትንሽ ነገር ስለሰሩ አሁን ግን ፍርሳ አጋጣሚ ያገኙ አሁን እንደዛ ዳዕዋ ታደርግላቸዋል በውስጥ ያውቃሉ አንተ በሐቅም አንተ ትንሽ ነገር ካገኙ እናንተ ስማችሁ እንደርዳችሁ ይላልያችሁ ተሰራው ፍርሳ ሁሉም ሰው የሚፈል ስለዚህ አሁን እነዚህ ፍርሳ አገኙ ይገባሉ ማለት ነው ووجد المشركون فيما حدث أو بتكسبوا لا مشركو قريش أجدوا فرصة أجدوا أجدوا لاتهام المسلمين مسلمون لما تذكر بأنهم قد أحلوا ما حرم الله حرام يركون النجر حلال الجوال بلو لما تذكر أجدوا أجدونا وكثر في ذلك القيل والقال وليبزع مسلمون ودلوا نجرنا من ترى وده عشر الحرام نكبر المنام يالو ግን የውጋ ይታያችሁት ሸህር الحرام ላይ ይጋደላሉ ያሉ ፕሮፓጋንዳ ማናፋትና ወሬ ማናፈስ ጀመሩ ይላል حتى نزل الوحي حاسما هذه الاقاويل انها اباباروችን የቆረጠ ሆኖ ወህይ እስከሚወርድ ድረስ وان ما عليه المشركون اكبر واعظم مما ارتكبه المسلمون አሁን ሙስሊሞች ከሰሩት ስራ ሙሽሪኮች ያሉበት በጣም የከበደና በጣም የጠነከረ ነው የሚል አላህ Subhanahu Wa Ta'ala አያ አወረደ አያው ምን ይላል يسألونك عن الشهر الحرام قتال فيه يا محمد أنت يتيقها شهر الحرام لا يقضي على ويبلو يتيقها إلى الله سبحانه وتعالى قل قتال فيه كبير شهر الحرام قضي مكة تلك وانجلنا وبلاته ولا وصد عن سبيل الله قلت الله من قد مكلكل وكفر به بالله مكان والمسجد الحرام بمسجد الحرام مكان وإخراج أحده منه كذاك المسجد الحرام تجدي بالبيتكم ما بارر موقع أكبر عند الله قال الله زن أهون النزل كسر شهر الحرام لا يكافئ الجدية أو يتدخل المشركون في مسروات وبتعام يكبدون في الوجنات ولا جوز والفتنة أكبر من القتل
كفر ደግሞ ከመግደል ይበልጣል እነሱ أكبر الكبائر تشكموا عندك مسلمين ينوران من أنقذ ورد فقد صرح هذا الوحي إلى وحي سارق أبرار بأن الضجة التي افتعلها المشركون مشركون يا مطوات ويمياس بين شهد لإثارة الريبة شكل لما أبزى في سيرة المقاتلين المسلمين مسلمين وأنتم تقالوا والجنة سنسير على مطفال لا مساغ لها ميابقات نقر يلم የነሱ ዶጃ ዝም ብሎ ውላል ባነው በማለት አያዋ አብራራ ይላል بين المحرمات الحرمات المقدسة قد انتهكت كلها في محاربة الإسلام من يكرر مقدس የተባለ ነገሮች በሙሉ ቀደውት የለኩፋሮቹ ነው واضطهاد أهله ሙስሊሞችን በመዋጋታቸውና እስልምና የያዙትን ሰዎች በመጨቆናቸው علم يكون المسلمون مقيمين بالبلد الحرام حتى أو حين تقرر سلب أموالهم وقتل نبيهم بلا سيدين النزل المسلمون جاءوا ولما لنا المسلمون بالبلد الحرام النبرهم من ورد مكة وسط النبر من ورد ما نقررت حين تقرر سلب أموالهم يا مسلمون نبرت مقامات ሲወሰንና የሙስሊሞች ነብይ መግደል ሲወሰን የት ነበር ያሉ እነዚህ ሙስሊሞችና ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የት ነበሩ ይላል ዘው حرم ያሉ አይደለም ብሎ የወሰኑት ቁፋሮቹ ይላል كما الذي اعاد لهذه الحرمات قداستها فجأة ድንገት የሐረም ደረጃና ቅዱስነት የመለሰው አሁን ምንድነው ምን የታውት ነገር አለ ለነዚህ ካፊሮች ነው فأصبح انتهاكها معرة وشناعة فمسلمون يأتين مقددا لبنس باي نورنا مطفو نقر لهم زندا مع أنهم قدا سواني من لسلاتنا سلسل لا جرم شك لما أن الدعاية التي أخذ يجروها المشركون مشركون ميا أبزواتنا ميا السراجات يونت ولدنا بروباغندا دعاية تبتني أو تبتنى من جلال على وقاحة ودعاء أطباب بابانا يجب أسلوب سلسل ينسون فشاشانتنا ينسون الكسنة متابرارا بروباغندا يجي كذا الطالبم وقعتناቸውን حرماتን እንዳለ ቀድመው እነሱ አይደለ የቀደዱት ይላል ከዛ በኋላ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ተወቁፍ አድርገዋል ብለና መጨረሻ ላይ وبعد ذلك أنقذ كورد بوالا أطلق رسول الله صلى الله عليه وسلم سراح الأسيرين النزل قلت من كون يجعلوا عثمان بن حكم لنا نسل لك بعد رسول الله صلى الله عليه وسلم وأدى جزية المقتول إلى أوليائه يتجدد سويا لنا يسن نفسه على دمه وده زمدته وده بيتسبته وده عصباته هذا الرسول كفر ونفسه قاوم ይልና ይሄን ያስኩት ይላል መጨረሻ ታች ላይ ተፋሲል ዝርዝራውን ያሳለፏቸው ወደ 8 ማበይነ غزوة وسرية አሳልፈናል ዛድ المعاد የሚባል የኢብኑ ቀይም الجوزية ኪታብ ሁለተኛው መጀለድ ከ83 እስከ 85 ነው ይሄንን የጻፍኩት ከዛ ይሄነው ይላል ኢብኑ ሂሻም አንደኛ ከ591 እስከ 605 ይላል ግን መሳዲሮቹ خلاف አለስን ሰዎች እንደወጡ ቆየ ወዳዋና በየሰራያው እኔ ተحقيق አርጌ ኪታቤ ላይ የጻፍኩት ተحقيق العلامة ابن القيم የሳቸው ተحقيق ያደረጉትና ሳቸው አርጀህ ያደረጉትን ተርጂህ አርጌ ያለልና አሁን የሚከተላል አባባው تلكم السرايا والغزوات قبل بدر አሁን የተቆጠሩት ስምንቶቹ ከበድር በፊት የተገኙ ሰራያና غزوات ናቸው ይላል لم يجري في واحد منها سلب الأموال አንዲቱም ላይ የካፊሮችን ገንዘብ መቀማት አልተገኘም ወቀትሉ الرجال ወንዶችን መግደል إلا بعد ما ارتكبه المشركون بقيادة أو بقيادة كرد بن جابر البهري እሱ የጋለበውና እሱ የሰራው መጥፎ ከሰራ በኋላ እንጂ ዝም ብለው አይደለም ሙስሊሞች የተንቀሳቀሱት ይላል فالبداية إنما هي من المشركين ጀማሪ ሙሽሪኮች ናቸው والبادئ أظلم مع ما كانوا قد أتوه قبل ذلك من الأفاعيل بفيت يصدق
ስራ እዛም ያንንም ሳንረሳ በዛ ጎን የያም የተባለው ቁርጥ ብን ጃቢር አልቢሪ እንግዲህ አላፍራፍ المدينة የጋራ አድርገዋል ብለናል ያንን ለመመለስ ነው እነዚህ ሰራያዎችና ወዛዋቶች የተገኙ ይላል وبعد وقوع ما وقع بسرية عبد الله بن جحش بسرية عبد الله بن جحش ላይ የተከሰተው ከተከሰተና የተገኘው ከተገኘ በኋላ ተሐቀቀ خوف المشركين የሙሽሪኮች ፍርሃታቸው ተረጋገጠ وتجسد امامهم في اللبታቸው ላይ ተቀረጸ الخطر الحقيقي ትክክለኛ አደጋው ተቀርጾ አዩት ነው የሚፈሩት የነበረው ووقعوا فيما كانوا يخشون الوقوع فيه مودك የሚፈሩበት ነገር ላይ ወደቁ ሙሽሪኮች وعلموا أزرقاتنا وقوا أن المدينة في غاية من التيقظ والتربص مدينة مالت نواري وكمالت من مسلم وكمالت الناس تسمية المحل وإرادة الحل نلال بتعام نكتو بتعام يتتبابق موناتشون كفار قريش أو وكيل تتركب كل حركة من حركاتهم التجارية يكافروچين ينقد انقساسي رجم باچين يتكتاتلوا مهناتهم أو وأن المسلمين يستطيعون أن يذهبوا إلى 300 ميل تقريبا ما بين المدينة ونخلا يندوت الناقل 300 ميل ونال الزادرس تنكساكسوا ثم يقتلوا ويأسروا رجالهم إذا المشركين وانبس قلوا من كونيا ماركوا ويأخذوا أموالهم لبرتوجاتهم يزدوا ويرجعوا سالمين غالمين ምንም ሳይደርስባቸው ማርከውም በሰላም ወደ መዲና መመለስ መቻላቸው ኩፋሮች አወቁ وشعر هؤلاء المشركون بأن تجارتهم إلى الشام أمام خطر دائم وده شام ያለው ንግዳቸው ዘውታሪ مستمر በሆነ አደጋ ላይ መሆኑን አወቁ ተረዱ ይላል لكن ማረግ ያለባቸው ሆኖ ያረዱ አይደለም ይላል لكنهم بدل أن يفيقوا عن غيهم أمتاتهم كما انصرارات فانتا ويأخذوا طريق الصلاح والموادعة طريق الصلح بالترنفت يركمنا يسممنا المنجد بما يتفنتا كما فعلت جهينة وبنو ضمرة جهينة أن بنو ضمرة عند سلوت هلو الناس مسلم وشقا سممنا الناركم بما يتفنتا ازدادوا حقدا وغيظا በሙስሊሞች ላይ ያለው ጥላቻቸው እጭታቸውና ምቀኝነታቸው ጨመረ وصمم صناديدهم አለቆቻቸው ወሰኑ وكبراءهم ትላልቆቻቸውም የኩፋር ቁረይሽ ማለት على ما كانوا يوعدون ويهددون به من قبل በፊት የሚዝቱትን ነገር ለመፈጸምና ሙስሊሞችን ሲያስፈራሩባቸው የነበረውን ነገር ገቢራዊ ለማድረግ ወሰኑ ይላል ያ ምንድን ነበር من عبادة المسلمين في عقر ذلك አገራቸው መተን እንጨርሳቸዋለን ይያሉ ሲዝቱና ሲያስፈራሩ ነበር ያው ለአብዱላህ ኢብኑ ኡበይ ጽፈዋል ብለን ያንን ገቢራዊ ለማድረግ ወሰኑ በመሷለህና በመዋዳዓ ፈን وهذا هو الطيش الذي جاء بهم إلى بدر ላይ የመጣባቸው አለማስተንተን ይሄ ነው እንግዲህ بدر ላይ ይመጣል ወደፊት ተወዝዋ بعد ورقه تقريبا او بعد صفحه بدر يهد تجمل ወደ መሻም ስትሄድ እንዳለፈች ሁሉ ዒሪቱ ተጭማም ስትመለስ አልፋል ግን ወሬ ደርሶ ስለነበረ መካ ያው አንቺን ግመል እናስለቅቃለን ብለው እንዳለ ተነስተው ወደ ሽምናምን መጥተዋል እዛ ግመሊቱን እኔ መንገድ ሰብሬ በማይታወቅ መንገድ ወደ ባህር አልአህመር ሄጄ አልፋለች እናንተ ተመለሱ ግመሊቱን ለማስጣል ከሆነ ልያችሁ ተመለሱ ሲሏቸው ግመሊቱን አይደለም እኛ ንግዱ አይደለም የፈለግነው ዛሂደን በድር የሚባል ቦታ ደርሰን እነሱ አሳባቸው የካፍር አሳብሩት ነገር እዛ ሙስሊሞችን ጨርሰን ገለን ተመስጠተን ሴቶች ቆንጆዎች አሉ እነሱ ይዘፍኑልና ከዛ በኋላ እንግዲህ አረቦች ታሪካችንን ይሰሙና የሚፈሩን ከመሆኑ አይወገዱም አንመለስም ማለት ነው አላህ ይፈራል ተመለሰ አላህ ሲጃን ነበር ለዒድ መሪ እናንተ መጥተው ንብረታችሁንና ነው ለሰላም አምልጫለሁ ተመለሱ ጋር
ይሄን እናደርጋለን ማለት فمشى إلى حسبه الله سبحانه وتعالى ሰውየው ሳይፈጠር የት እንደሚሞት መቸነፍ ይሞት አላህ ፈጥሮታል አይቀርም በዚህ ቁርአን እናደርጋለን ስለዚህ ያለባቸው ነጆሃይናና ሙዘይናና በሙድሊጅ ሙአዳ አንዳረጉና ሙአሃዳ አንዳረጉ ሁሉ እነሱም እንደዚህ ችሎታ መኖራቸውን ሙስሊሞች ሲያውቁ የነዛን ፈለግ መከተል ነበር ላኪን القدر يوم البصر ይባላል አንድ ነገር አላህ ሊያደርሰው ከፈረደ አይን ማያይ አምሮ ማስተመጥን ምንም አታውቁም እንደዛው ነው አላህ Subhanahu Wa Ta'ala في الدنيا وفي الآخرة أخذهم طيب أما المسلمون مسلمون بمملكة فقد فرض الله عليهم القتال الله سبحانه وتعالى قديا قد بلاتهم بركاهم بركاهم دمو قدة رقبات بعد وقعة سرية عبد الله بن جحش عبد الله بن جحش سرية وتغنيش بوالا في شهر شعبان سنة 2 من الهجر شعبان لا الله سبحانه وتعالى قتال وإن كافرون يتقاتل المقالة قدة مهون أولو الله نبرلا وأنزل بذلك آيات بينات قلت يوانو عن تسرج أولو البس الزريع من دنه ملو وقاتلوا في سبيل الله قاتلوا أمرنا ولنا أمر يدلوا على الوجود وقاتلوا سام جمع يولا يدين لهم نبرا عام دمو وقاتلوا عام لو وجود تقاتلوا إلى الله سبحانه وتعالى في سبيل الله لإعلاء كلمة الله والله من قد الذين يقاتلونكم نزان من قاتلاتكم سوت إن أنتم تقاتلواتكم دروب بالدتا نورنا ولا تعتدوا جنبر اعتلفوا إن الله لا يحب المعتدين جنبر على وجهنا وسلمياتكم سوت لما يود الله كما يوداتكم سوت ذاتهم جنبر اعتلفوا إلى الله سبحانه وتعالى وقتلوهم حيث ثقفتموه قدراتكم باغنياتكم بوتا فتفتموه مالك إلى بوتا وجدتموه سلم وأخرجوهم من حيث أخرجوكم نانتن كوفاتكم بوتا نانتن موفاتكم إيه كما ذلك الذي سويه لم يبرر بنصر بشارانو نانت وتاتوا أتكرون نانت كتبرراتكم بوتا الناس مبارر اللفاتكم نانت يتبرراتكم بوتا نانت متقبض أهله نانت ناتشو انجي الناس وادلهم بشارات الدلهم والفتنة أشد من القتل فتنة لا تزيد فسرها لا يكفر نبلانهم يفسروا كما قدر فتنة كفر بالتعلم إلى الله سبحانه وتعالى ولا تقاتلوهم عند المسجد الحرام مسجد الحرام لا يمكن أن تقاتلوا حتى يقاتلوكم فيه الناس الزاوج تقاتلوا درس أن أنت قتال لا تجمروا إلى الله سبحانه وتعالى فإن قاتلوكم فاقتلوهم الناس تجمروا فتقاتلوا مسجد الحرام بيقول أن أنت تقاتلوا كذلك جزاء الكافرين بكاهم ينكركم لنكركم كادان من دا ينسو جزاءهم ذنويا فإن انتهوا بكلكرنا بتوبتنا بسلم فإن الله غفور رحيم الله مارنا روح سلونا عزنو على الناس وانجلاتهم مرو مسلم كون يقبلاتوا علينا وقاتلوهم حتى لا تكون فتنة كما تلقي درس تقادروا الى ويكون الدين لله دين بمرو الله كمن درس فإن انتهوا بكلكروا فلا عدوان إلا على الظالمين من برمال الجنة فبدا وجلائه بمالت فرض القتال الله سبحانه وتعالى أورد المسلمين له ثم لم يثبت كذا زكيم أن أنزل الله تعالى عليهم بمسلمين له كما ورد الزكيم آيات أنكسرت من نوع آخر كليلة أيضا أو بدية فرد مهون نبر استعون يكررنا جوان أو نقول ليلة أيضا ليلة أيضا مالت يعلمهم بها طريقة القتال እንደሚጋደሉ ያብራራላቸው ويحثهم عليه በቂታል ላይ ደግሞ ይገፋፋቸዋል ويبين لهم بعض احكامه የቂታልን ብዙ አህካሞች አሉ بعض احكامه አሁን በሚመጡት አንቀጾች ያብራራላቸዋል ይላል ይላቸዋል فإذا لقيتم الذين كفروا እነዛን የካዱትን ሰዎች ስታገኟቸው እናንተን ለመጋደል መጥተው ስትገናኙ ማለት ነው فضرب الرقاب يرقب جميعا አንገታቸውን ምቷቸው በሰይፍ ማለት حتى إذا أدخلتموهم
ስታቸድቋቸው ስታደክሟቸው ፈሹዱል ወሳቅ የማረጋችሁትን ሰው መታሰብ ስላለበት ገመድ ጠንከር አድርጋችሁ ሰሩ። አንተ ጀሃና ያ ሸባብ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ሰውየው ሲሄድ አላህ ሱብሓነሁ ወተዓላ ሲፈት ኢባድ الرحማን ሲናገር ምንድነው ምን ሲፋት ኢባድ الرحማን ሐውነን ይላቸዋል يمشون على الارض هونا ዛጃር ላይ ካፊር ፊት ከሆነ ግን መንቦጥረር አለው የጀግንነት ምልክት ነው ብለው አቡ ዱጃና የሚባል ሰው የነበር ምን ሹጃዓን ነው እሱ እንግዲህ ከሳውን ማሳለተኛ አልካው በፊት አልሙኝ ሰይፍ ሰጥቱትና ያን ሰይፍ ኢላ ላ ወዘይ ኢላ ለምን ያخذ بحق ብለዋል እኔ ይዛለው አለ ያን ሰይፍ ሰጥቱት ጊዜ ሽረት እንግዲህ በሽረት እነሱ ፋሲህ ስለሆነ እንዴት ነው ሐቁ ሲል الصف الاول هنا እስከሚጣጣፍ ድረስ ጥላት መጣበት ነው እሺ ያረጋል ማለት ተቀበለ ከዛ ሽራል انا الذي عهدني خليلي ونحن بالسبح لدى النخيل الله اقوم الدهر في الكيول اضرب بسيف الله والرسول እኔ ነኝ خليلي ወዳጄ ቃል የገቡልኝ الله اقوم الدهر في الكيول በማንኛውም ጊዜ الصف المتاخر እንዳልክ الصف الامامي أضرب بسيف الله والرسول علينا فأخرج عصابة حمراء كتيسو عصابة حمراء هم عيد مبارك لما يسلط الظالم استقل لجهاد وارع أسرنا هل الشهدات منها يأتي سعوتا يسويه بطعام يتكدل أبدو يوم سويه أبو بجانا يقارن سماك خرج سمون تنكر على سويه وسويه تنكر على سويه فأخذ يتبختر بين صف المسلمين وصف الكفار أبتعد منه درج نفسه إمام بطلت من الذين أبتعد من الجمع رسول عليه الصلاة والسلام إن هذه لمشية يبغضها الله سبحانه وتعالى إلا في مثل هذا الموقف أبتعد مع الشباب سنسرع يأكد الله سبحانه وتعالى يتلوان إلا بمثل هذا الموت سبحانه وتعالى يتكرر بين الكافر أعزة أذلة على المؤمنين أعزة على الكافرين كافر لا تطاعت يا راسي يدرسهم بدرس كافر هذا تذكرون يرزقون ما يوقع يدرس بس الثاني بدرس علم حقيقة علم بنوره كان يعبد ربه سبحانه وتعالى بمن قبتنا هنا يعلم نعم فشد الوثاق لهم نعم شد الوثاق سلزع تنكراቸው ሰራዋቸዋል قال الله سبحانه وتعالى كذا በኋላ ግን فإما منا بعد وإما فداء ይሄም እንግዲህ بعض الأحكام ለዛ እናንተ ካቸነፋችሁና ካሰራችሁ በኋላ ኢማሙ እንደ ኢማም አስተያየት على رأي الإمام فإما من ማለት በነፃ የሚለቀቅ እስረኛ ይኖራል وإما فداء ካሳ እየከፈለ ደግሞ የሚለቀቅም ይኖራል ይህን ማለት ቢሻራ ነው ማለት ገና እየተጋደመ አይደለም እነሱ እዚህ ደረጃ ተነሳላችሁ ምርኮኛ ይኖራል የምርኮኛ ሁክሙ ምንድነው በነፃ የሚለቀቅ አለ ወይም ደግሞ ካሳ እየከፈለ የሚሄድም አለ حتى تضع الحرب فرض እስከምታስቀም ድረስ أوزارها ማለት شدتها بالتابعوان ማለት ነው ذلك ولو يشاء الله لانتصر منه الله ሽቶ በነበር እናንተ ላይ ቂታልን ግዴታ ሳያደርግ እናንተን ወደ ቂታል ሳያመጣ እሱ በፈለገው መበቀልና መረዳት ይችል ነበር ولكن ليبلو بعضكم ببعض ተገላችሁን በከፊል ለመሞከር ነው والذين قتلوا الى يتقدموا ሰዎች حق ነው سبيل الله መግደል ብቻ አይደለም ትገደላለህ ተተገደልክ ግን ምንድነው የሚያጋጥመው بسبيل الله لإعلاء كلمة الله يتقدموا ሰዎች ደግሞ فلن يضل أعمالهم ስራቸውን አላህ አያጠፋባቸውም ሳይህዲህም ሳይመራቸው አይቀርም ወይስሊም ባለው ሻናቸውን ያሳምርላቸዋል እንግዲህ ወለዲና ቁጥሩ እንደተቆ ይመራቸዋል ትክክል ያው አንድ ናቸው ሙስሊሞች ባላማ የላይ ከሊመቱላህ እስከ ጃሃድ እስካረዱ ድረስ የሞቱትና ያሉት አንድ ናቸው
የሞቱት አላህ Subhanahu Wa Ta'ala ጀነት አዘጋጅቶላቸዋል አህያናቸውም ተብሏል እነዚህ ያሉትም የነሱ ከፊሎች የነሱ አካሎች ስለሆኑ ያሉትንም አላህ ትክክለኛ መንገድ ይመራቸዋል ነገራቸውንም ያሳምርላቸዋል አንድ ስለሆኑ ማለት ነው እንጃለታን ዛሬ ነው አይደለም ويدخلهم الجنة جنة ያስገባቸዋል عرفها له ያቺ ጀነት አላህ Subhanahu Wa Ta'ala ያስተዋወቃቸው ወይ ያሳወቃት የሆነች በሲፋቲሃ تجري من تحتها الأنهار يا الله سبحانه وتعالى بليلا بحر يكون ينقراቸው የሆነ ይላል يا أيها الذين آمنوا أنت بالله አመናችሁና ማመኑ ግዴታ በሆነበት ነገር ሁሉ አመናችሁ ሰዎች ሆይ እንተንሱሩ الله ينصركم አላህን ትረዱ ይረዳችኋል ويثبت أقدامكم እግሮቻችሁንም ያረጋጋላችኋል ጥላት እንዳትሸሹ እንዳትፈሩ ያረጋችኋል ይላል አላህ መርዳት ማለት ዲኑን መርዳት ማለት ነው አላህ في الحديث القدسي ተናግሯል إنكم حديث طويل لن تبلغوا ضري فتضروني ولن تبلغوا نفعي فتنفعوني እናንተ ነማን ማና እኔን ልትጎዱ አትችሉም እኔን ልትጠቅሙኝ አትችሉም انما هي اعمالكم احصيها لكم فمن وجد خيرا فليحمد الله ومن وجد غير ذلك فلا يلومن الا نفسه ስለዚህ አሁን ተንሱሩላህ ማለት አላህ ضعيف አይደለም ከመንሱራው እሱን መርዳት አንችልም ዲኑን ነው የምንረዳው ዲኑን ስንረዳም ለኛ ነው ጥቅሙ የሚመለስ ጥቅሙ ለማን ነው ለኛ ስለዚህ ይያላ የና አወረደ ከዛ በኋላ ثم ذم الله ከዛ አላህ አነወረ الذين طبقت افئدتهم ترجو ቀልቦቻቸው ወደ መንቀጥቀጥ የገባይና የጀመረችው وتخفق حين سمعوا الامر بالقتال قتال فرد መደረጉን ሲሰሙ የተርበተበቱ ክፍሎች አሉ ከእነሱን አላህ Subhanahu Wa Ta'ala ደግሞ ምን አላቸው ዘመው ምን አለ ፈይዳው ለሱረቱ ምዕራፍ የተወረደች ጊዜ ሙህከመቱን የተሰናቸው ሆነች ያልተነሰሐ ማለት وذكر فيها القتال فاوست ግድያ የተወሳ ጊዜ رأيت الذين في قلوبهم مرض نزار ቀልቦቻቸው በመረض النفاق مرض الشك مرض الجهل ያለባቸውን ሰዎች ታያለ ينظرون إليك ولا تسملكة تاያቸዋለ نظر المغشي عليه من الموت موت لك موت ያቆናነበውና ሞት የሸፈነውን ሰውዬ አስተያየት محتضر የሆነን ሰውዬ ታረፍ ላይ ያለን ሰውዬ አስተያየት ስታው ሲያው የምታያቸው በማለት ዘማረገን ይላል كذا وإجاب القتال والحض عليه أو الحض عليه قتال الجدة ما درجنا بقتال لا يمجفافا والأمر بالاستعداد له بقتال لا يكون نستجاج ماذا هو عين ما كانت تقتضي الأحوال أو مسلمون بذات ساعات يالبت سباياتهم የሚያስተዳድረው ይሄንን ራስ ነበር ይላል ولو كان هناك قائد يصبر أبوار الظروف ዛቦታ ላይ መሪ ቢኖር ነው የሚለው አላህ الله يا الله يا هو على عالم من خلقه واللطيف الخبير ترى መሪ እንኳን ቢኖር ነው የሚለው ያ ሰውየው ደግሞ መሪው يصبر أبوار الظروف የظروፍን ጥልቀት የሚያውቅ ይሆን ለአመረ ጁንደሁ بالاستعداد لجميع الطوارئ ለማንኛውም አደጋ እንዲዘጋጁ ያዝ ነበር የጥላትን እንቅስቃሴ በማየቱ ብቻ ይላል فكيف بالرب العليم المتعال አዋቂና ከፍ ያለ ጌታ እንደሱ የናዝ የሚያዛል በظروف كانت تقتضي عراقا داميا እዛ ሰዓት ያለችው ጠባይ አህዋል عراقا داميا ታስፈርድ ነበር عراق ማለት ግጭት ዳሚያ ማለት የሚደማደም የሚያፈስ ግጭት ማለት ነው عراق አስተማናው ازدحام መጋፋ ሰው በስቶ ወይም እንስሳ በስቶ ሲጋፉ عراق ይባላል እሱ አሁን ላይ የተፈለገው በሙስሊሞችና በካፊሮች መካከል ያለው ግጭት بين الحق والباطل وكانت وقعة سرية عبد الله بن جحش يا عبد الله بن جحش سرية ضربة قاسية يدركت عمتات نبرت على غيرة المشركين وحميتهم مشركين አላቸው غير انا فحميا ማላቸው ያንን غيراتቸውንና حمياتቸውን በጣም መጣቸው ነበር ይላል ዓለማቱን አሳመማቸዋለኝ وتركتهم ትታቸው ነበር የተከለቡን على الجمل على الجمل ለማለት ነው ምንከሐመል ፍም ላይ እንደምን ከባለል ባለ ሰባይ ላይ ነው እዛ ቦታ ደርሰው እንደ የኛ ካፊሮች ገለው ማርከው ንብረቶቻችንን
ይወስዳሉ እያሉ غيراتهم በጣም ተጽዕኖ አሳድራባቸው ነበር ይላል وآيات الأمر بالقتال በቂታል የሚያዙት አንቀጾች ተድሉ ቢተህዋሃ በሂደቷ ትመራለች ታመላክታለች على قرب العراق الدامي አሁን ሚደማ የሆነው ግጭት ጊዜው በመቅረቡ ላይ ትመራለች ይላል وأن النصر والغلبة فيه للمسلمين نهائيا መጨረሻ ወደ ኋላ ነስሩ ለሙስሊሞች ማቸነፉና ነስሩ ለሙስሊሞች እንደሆነ ታመላክታለች ይላል انظر كيف يأمر الله المسلمين مسلمين እንደሚያዝ ተመልከት بإخراج المشركين كمشركوች አጋሪዎችን በማውጣት من حيث أخرجوهم እነሱን ካወጧቸው ቦታ وكيف يعلمهم أحكام الجند المتغلب بالآثار ያቸነፈ ጦር ሰራዊ ምርኮኞች ላይ ምን አይነት ፍርድ እንደሚሰጥ እንደሚያስተምራቸው አታይም ወይ والإدخال في الأرض حتى تضع الحرب أوزارها هذه كلها أو نعلمه بملو إشارة إلى غلبة المسلمين نهائيا لما ترش عزيزي مما يتجنفت المسلمون مهوناتهم تطومانه إلى ولكن ترك كل ذلك مستورا حتى يأتي كل رجل بما فيه من التحمس في سبيل الله نقروا مجلدون قلتوا على نقراتهم للمسلمون كلهم يالون تلوتاون اندابرك على ذلك أول እንግዲህ ሁሉም ይፈተብና ያሳአት ሲደርስ ብቻ ሊንቀሳቀስ ስለሚችል መስኩር አርጎ የተው ዘዛው ይላል في هذه الأيام في شعبان سنة 2 هجرية فبراير سنة 24 و600 ميلادية أمر الله تعالى بتحويل القبلة ذلك تكسته كباباش ደግሞ الله سبحانه وتعالى مسلمون ወደ ቤተ መቅደስ ዙረው መስገዳቸውን ትተው ወደ መስጂድ الحرام ዙረው እንዲሰግዱ تحويل القبلة ونسخ القبلة إلى المسجد الحرام إلى بيت المقدس الزاس عدل يوردوا إلى وأفاد ذلك أن الضعفاء والمنافقين من اليهود الذين كانوا قد خلوا صفوف المسلمين لإثارة البلبلة انكشفوا عن المسلمين كمسلمون عند تقالتنا عند تهوقوا ورجعوا إلى ما كانوا عليه وهكذا تطهرت صفوف المسلمين يمسلمون تصفت تطهرت إلى كمنافقنا كأسم السابق عن كثير من أهل الغدر والخيانة تمكدنا كشوادوج يترى ونجي ولعل بتحويل القبلة إشارة لطيفة إلى بداية دور جديد عون قبلاو كمسجد كبيت المقدس وده مسجد الحرام دراج سجد مقبالو عدس زمن عندما يجمعوا تقوم له عدس جزمان እናንተ መስጂድ አልአቅሳ ታውና ወደ ካዕባ ዙራችሁ ስገዱ ማለት ይሄ ወደ ካዕባ ዙራችሁ ስገዱ ያ ካዕባ በጥራት ስለሆነ ያንን ጥላት የምታባረሩበትና ቂብላችሁን እጃችሁ የምታስገቡበት ጊዜ ቀርቧል ወደ ማለት ጥቆማ አለበት ይላል لا ينتهي إلا بعد احتلال المسلمين هذه القبلة إلى يوم مسلمون كانوا على أن القبلة أو ليس من العجب أن تكون قبلة قوم بيد أعدائهم በጣም ይደንቃል የሰዎች ቂብላ በጥላት ስርጅ መሆኑ ሚደግፍና የሚያስገርም ስለሆነ ያ ጊዜ ማለቂያውና ማብቂያው ቀርቧል ወደ ማለት ጥቁም አለበት نسخ القبلة وإن كانت بأيديهم فعلا فلا بد من تحديثها يوما ما إن كانوا على الحق فحق لا يتكلم درس كلا تاتيكا لجاቸው ውስጥ ማስገባት አለባቸው ወደ ማለት ጥቆማ وبهذه الأوامر والإشارات አሁን በዋለፉት ትዕዛዞችና ጥቆማዎች زاد نشاط المسلمين የሙስሊሞች እንቅስቃሴ ነሻጣቸው ጨመረ واشتد شوقهم إلى الجهاد في سبيل الله ወደ ጂሃድ ያላቸው ናፍቆት አሁንም በረታ ይላል ጂሃድ ደግሞ የሚሆነው ለኢላሂ ከሊመቱላህ ولكاء العدو في معركة فاصلة لإعلاء كلمة الله ያላን ከሊማ የበላይ ለማድረግ ጥላት መቼ ባገኘን የሚለው ናፍቆታቸው ጨመረ ያ የሚመጣው ማን ነው የአላህ ኪታብ القادم بإذن الله سبحانه وتعالى غزوة بدر الكبرى اليوم مد الله في العمر نهلا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله